Bonjour, bienvenue dans cette nouvelle vidéo sur l'analyse d'Antigone de Jean Anouilh. Aujourd'hui, nous allons commencer par répondre aux questions que je vous ai laissées dans la vidéo précédente, sur la scène numéro 2. Par la suite, nous allons analyser ensemble la scène numéro 3. Donc, les questions que je vous avais posées sont celles-ci. Quel est le genre de ce texte? Donc, Nawiyat Antigone, il y a la tragédie moderne. Il y a le genre, la tragédie moderne. Le genre, la tragédie moderne. L'auteur. L'auteur d'Antigone. L'auteur. Waoul Katib, Jean Anouilh. Jean Anouilh est né, c'est-à-dire Z, en 1917. Sa date de naissance, en 1910 à Bordeaux. Et il est mort en 1987 à Lausanne en Suisse. Donc, Tariq l'Izdiyad, El Futsemiawashra, Feimekenf Bordeaux, France. Ou tarikh l'wafat huwa 1987 f Lausanne, f Suisse. Alors, khsskom tqoulou jouj dial l'mu'allafat dialo, jouj anawin dial l'mu'allafat dialo, citez deux de ses œuvres, l'mu'allafat. Hein? Donc, ana atitkom hna Eurydice, le voyageur sans bagage. À titre d'exemple. Quel est le titre de l'œuvre au programme? L'unwan dial l'qissa li عندكم f le programme? Huwa Antigone. Min tbghiw tktbou Antigone? Hein? Bach tfarqou binha w bin Antigone le chkhsiya khsskom dirouha ma bin ma'qoufatayn. Haddidou, donc khsskom tpréciser la date d'écriture d'Antigone. Donc tarikh l'kitaba huwa 1942. تاريخ أول عرض للمسرحية la date de sa première représentation اللي هو 1944 ou la date de sa publication c'est-à-dire تاريخ النشر ديالها 1946 donc عقلو على واحد التاريخ اللي هو تاريخ الكتابة 1942 فوقاش تمثلات أنتيغون فوقاش تمثلات كمسرحية وتعرضات قدام الجمهور عامين مور تاريخ الكتابة وفوقاش تنشرات عامين مور ما تعرضات في المسرح داكوغ دايما كتزيدو بجوج كيلي ليبوك ديكريتور دانتيغون شنو هي الحقبة الزمنية اللي تنتمي لها انتيغون كقصة كمؤلف دونك ليبوك ديكريتور ليبوك الزمن اللي تكتبات فيه L'époque d'écriture, ou le XXe siècle. Aqlo. Vous ne devez pas confondre, mais l'époque d'écriture, les ou zemen diel kitaba, ou l'époque de l'histoire, les ou zemen diel qissa. Zemen li kaddor fih ahdat l qissa, ou l'époque de l'histoire. Les ou l'antiquité grecque, l'usur l'yunani al qadima. Donc, عقلو مزيان على هذا الشيء. Où se passent les événements de la scène? Fin, في أي مكان كتدور الأحداث ديال هذا المشهد. المشهد اللي عندنا اللي هي la scène numéro 2. Fin كتدور الأحداث ديالو. Pour justifier votre réponse, باش تعلل الجواب ديالك, خصك تستخرج واحد لا ديداسكالي اللي كتبين لنا هذا المكان. دونك قلنا لي ديداسكالي هما هادوك المعلومات اللي كيكونوا هكا اون ايتاليك سيتادير مكتوبين مايلين ولا بين قوسين ولا قبل جوج نقاط اي قبل لي بارول ديال لي بيرسوناج الكلام ديال الشخصيات الوغ او سو باس لي زيفينمون دو لا سين لي زيفينمون دو لا سين شفنا في الاول في لا ديداسكالي الاولى qu'il se passe dans la maison,
dans une maison qui dort, galonna. Donc, had la maison chno hiya? Hiya le palais royal, bien sûr. Hein? Le qasr malaki li kaytwajed f medinat Tab. Chno hiya la didaskali li katbilna بلي الاحداث كتدور دون زون ميزون واللي المكان هو لا ميزون قالوا لنا في لاديداسكالي دون زون ميزون كي دور فواحد المنزل نائم اللي هو نائم هذه هي لاديداسكالي كي لو مونتر اللي كتبين لنا بلي الاحداث ديالنا كيدوروا في هذا المكان اللي هو المنزل دونك غادي نديرها بين معقوفتين حقاش سي اون سيتاسيون مقتطف ا كيل مومون دو لا جورني سيتادير فينا وقت من اليوم كدور الاحداث ديال هاد القصه جوستيفيي فوتغ ريبونس انكور اون فوا كيقولوا لكم برروا الجواب ديالكم دونك الوقت هو لوب الفجر La didascalie li katbinha hiya c'est maintenant une aube grise. Daba fajr ramadi. Quels sont les personnages en présence dans la scène? Chkoun houma chkhsiyat li andna f had el mashhad? Les personnages en présence de la scène andna jouj. Antigone et la nourrice. Quel est leur rang social, c'est-à-dire chnou hiya le rotba ijtimaiya dialhom, leur rang social, leur rang social ijtimaiya martaba. Donc, Antigone est une princesse, Antigone amira hiya bint el malik, baha Oedipe. Ou la nourrice, c'est une servante, khadima, la nourrice. Quelles sont les principales différences qui les opposent? شنو هما الاختلافات الرئيسيه اللي كتفرقهم في هذا المشهد كاين مجموعه من الاختلافات اولها هذه اللي قلنا قبيله انتيغون ايت اون برينسيس انتيغون اميره ولا نوريس خادمه انتيغون شابه elle est jeune la nourrice est vieille عجوز انتيغون rêveuse حالمه شفنا بلي كتامل في الطبيعه وكتهضر بحال ما كايناش في هذا العالم داكور بحال كتنتمي لشي عالم واحد اخر كتهضر على الطبيعه بواحد الطريقه شاعريه دونك سي اون ريفوز يمكننا نقولوا رومانتيك رومانسيه بيسكو كتشوف الطبيعه بهذه الطريقه لا نوريس اي رياليست رياليست واقعيه انتيغون مين كتهضر على الطبيعه وجماليه ديالها وداكشي لا نوريس علاش كتهضر لا نوريس كتهضر كتسولها فين كنتي شنو كتقول لها كتقول لها سيري خصك تغسلي رجليك قبل ما تنعسي دونك واقعيه انتيغون اي انتيليجونت انتيغون ذكيه اي لا سو اسكيفي لي كيسيون دو لا نوريس عرفات كي دير تراوغ هادوك الاسئله ديال لا نوريس ديالها سورتو السؤال اللي كانت كطرحو عليها لا نوريس وكتعاودو كتكررو بزاف اللي هو دو فيان تو مين جيتي لا نوريس مسكينه سي ان بيرسوناج كي نايف نيا لا نوريس نيا ما ماشي ذكيه اصلا وكان كانت ذكيه وكان عرفات باللي انتيغون لمحات لها شحال من مره باللي انها راها غادي تموت وانتيغون ما فهمتش شنو كتقول لها لا نوريس داكور دونك هنا كيبان لنا الفرق ما بين لا نوريس وانتيغون وهاد لو فات انها لا نوريس نيه لدار هاد الدرجه لا نايفتي دو لا نوريس كتزيد تغرق انتيغون في هذيك لا سوليتود ديالها كتزيد تجعل انتيغون وتخليها ان بيرسوناج سول وحيد وحيد لحقاش الوحده ديالها كتجلى في لو فات انها ماشي مفهومه حتى واحد ما كيفهمها في القصه دونك هادو هما لي برينسيبال ديفيرونس ولا الاختلافات الرئيسيه ما بين انتيغون ولا نوريس كيل ليفينمون برينسيبال دو لا سين شنو هو الحدث الرئيسي اللي عندنا في هذا المشهد الحدث الرئيسي اللي عندنا في هذا المشهد
Hua, la sortie nocturne d'Antigone. Le khourouj layli dial Antigone. Hua le hadath ar-ra'isi li kattour alih l'ahdath dial had le mashhad. À quelle heure Antigone est-elle sortie de la maison? Fouqash, chmin sa'a Antigone kharjat min d'dar. Allez le jawabak encore une fois. Chmin sa'a kharjat min d'dar. Kharjat min d'dar à 4 heures. 4 heures. Bech ghadi n'allou le jawab dialna. D'accord? N'allou bla réplique. La réplique de la nourrice, c'est-à-dire la hdra de la nourrice, la prise de parole de la nourrice, li katqoul fiha bayn ma'qufatayn, hein? 4 heures. 4 heures. Il n'était pas 4 heures. 4 د الصباح قالت لها كانت مازال ما كانت حتى 4 د الصباح. Donc, là, l'indication, pardon. Là, la réplique de la nourrice. La dradia de la nourrice. D'accord? Là, le lexique du théâtre, ce qu'on fait, réplique ou tirade. Chnou, il y a la réplique. La réplique, il y a hadra. قصيرة ديال الشخصيات اون بريز دو بارول كورت ولا اون بارول كورت ديال الشخصيات داكوغ ولا لا تيراد سي اون بارول ولا ان ديسكور كي لون كبير طويل غادي نشوفو من بعد ها لا تيراد دو كريون طويلة ولا لا تيراد دانتيغون اتسيتيرا. Pourquoi a-t-elle laissé la porte entrebâillée? Donc Antigone min kharjat fi rba'a d-sbah, علاش khallat la porte le bab mardoud? علاش ma saddatouch? Hein? Donc Antigone a laissé la porte entrebâillée, hein, pour qu'elle puisse rentrer à la maison, ou la entrée, pour qu'elle puisse entrer dans la maison sans réveiller les gens, les habitants, ces habitants, et attirer leur attention sur sa sortie nocturne. Alors, Antigone, elle a خلات الباب مردود. ما سدتش الباب من خرجات خلاتو غير مردود. علاش خلات الباب مردود؟ pour qu'elle puisse entrer dans la maison sans réveiller les habitants. باش يمكن لها ترجع للدار تدخل للدار بلا ما تفيق السكان. وعلاش ما بغاتش تفيقهم؟ ماشي على شي حاجه، ما بغاتش تفيقهم باش ما تثيرش الانتباه ديالهم على الخرجه الليليه ديالهم. ما بغاتهمش يعرفوها باللي خرجات في الليل. alors مع ذلك لا نوريس عقت بها. مع ذلك لا نوريس عرفاتها باللي خرجات. كومون لا نوريس اتيل ديكوفير كونتيغون اي سورتي؟ كي دارت لا نوريس عرفات باللي انتيغون خرجات في الليل؟ شنو شفنا في لا سين نيميرو 2 ما بين انتيغون ولا نوريس؟ شفنا باللي لا نوريس سي ريفيي la nuit pour border Antigone. Hein? Pour
la couvrir pour voir si elle ne s'est pas découverte. Pêche-chouf, wesh met et elle ne l'a pas trouvée dans son lit. D'accord? Chnablé la nourrice faqt l'île. باش تمشي تطلع على انتيغون تشوفها واش تعرات ولا لا، مي كانت ناعسه واش طاح لها الفراش. ولقاتها لقات لو لي ديالها فخوا، لقات السرير ديالها بارد وهي ما كايناش تما. دونك وركزنا على هاد القضيه ديال السرير بارد، وقول شرحتها لكم، قلت لكم علاش هاد لانديكاسيون، علاش هاد لو ديتاي مهم، لحقاش شنو معني السرير ديالها بارد. Serrure d'elle est verte ou son lit était froid, hein? Ça montre que elle l'avait quitté depuis un bon moment. Ça montre que que veut savoir la nourrice dans cette scène? Fait la scène, fait le mashhad. La nourrice qui a un ou deux questions. D'où viens-tu? D'où viens-tu? Donc la nourrice veut savoir. Hein? Où était Antigone? Où là? Où est partie Antigone quand elle est sortie? La nourrice va rien savoir. Fin chat Antigone. Hein? Fâche kharjat. Fin kent. Chnou le jumla li katbin halna? Hiya? شحال مره كتقول لها كطرح عليها هذا السؤال دو فيان تو دو فيان تو داكور الوغ دوزو السؤال الموالي ولا لا كيسيون سويفونت است كونتيغون لوي ا دوني لا ريزون دو سا سورتي سا سورتي باردون نوكتورن الوغ انت لا نوريس شحال مره طرحت على انتيغون هذا السؤال، قالت لها مين جيتي؟ واش انتيغون جاوبتها؟ عطات لها السبب اللي خلاها تخرج بالليل؟ ها نو نو انتيغون نا با دوني ولا ريفيلي ا سا نوريس la raison de sa sortie nocturne. Donc non, قالت لها والو ما بغاتش تقول لها، ها بغات تخلي سر ليها. Est-ce qu'elle a menti quand elle a dit à sa nourrice qu'elle avait un amoureux? Donc la nourrice سولتها قالت لها tu avais un rendez-vous. Hein? Dis non peut-être. قالت لها كان عندك rendez-vous. هي Antigone قالت لها oui nourrice. Alors, quand elle a dit à sa nourrice qu'elle avait بعدا نديرو un rendez-vous. من كان عندها قالت لها واش عندك كان عندك موعد. Antigone ما كذباتش. هي قالت لها oui. غير ما شرحاتش. Alors, effectivement, Antigone كان عندها رونديفو مع من كان عندها رونديفو عند من مشات مشات عند خوها اللي مات علاش مشات عنده مشات باش تدفنو داكور دونك است كي لا مونتي كونت لا دي ا لا نوريس كي لافي ان رونديفو كونت لا ولا كونت لا دي كي لافي كي لافي ان اموره نو Non. Antigone n'a pas menti. Aqloub li Antigone, c'est un personnage tragique. Shakhsiya tragédia. Shakhsiya tragédia, ma'roufin indhom annahom mitaliyin bzaf. Yasbouna ila al-mutul. Oula ila al-mitaliya. D'accord? دونك ما يمكنلهاش تكذب انتيغون، ما عمرها ما تقدر تكذب على لا نوغيس ديالها، هي كانت كتجاوب بنيتها، إل غيبوندي دو بون فوا، دونك إل نا با مونتي، نو،
préside. Et alors, le quiproquo. Fin kejilla le quiproquo. Fin kejilla sou tefahum. La hkash fnaf had la partie. Likant get la fia la nourrice. Tu avais un rendez-vous? Antigone gelt oui. Makedbech. Get la tu avais un amoureux? Antigone. Après un silence, étrangement après un silence, Gatla, oui, nourrice, oui, le pauvre, j'ai un amoureux. Donc, sktet, Gatla, la nourrice, wach indek chi habib, la nourrice sktet, chouia. Ou hiya tgoulla, oui, nourrice, oui, le pauvre, oui, le mskin, indi wahed l'habib. Alors, chkoun houa l'habib dial Antigone? L'habib dial Antigone, li katbrih na amoureux. بالمعنى العاشق ديالها اللي كتبغيه داكوغ هو ايمو دونك مين قالت لها وي ما كتباتش عليها راه ما كتباتش هي عندها واحد الحبيب ولاني فين كيتجلى سوء تفاهم بصح حيت مور لا نوريس بدات كتغوت سي دو جولي سي دو بروبر قالت لها هذا الشيء مزيان هذا الشيء زوين هذا الشيء نقي هذا الشيء اللي درتيه ولا اللي كديريه ها لونتي فراز. Donc le quiproquo fin kejla. Le quiproquo réside dans le fait que la nourrice a mal interprété les paroles d'Antigone. Donc le quiproquo fin kejla. Kejlaf le fait anna la nourrice ma asaat ma fsrat الهضره ديال انتيغون تفسير خاطئ ولا عطات الهضره ديال انتيغون واحد التفسير خاطئ ما فهمتهاش هذيك كتهضر فواحد الشيء وهي انتيغون وهي لا نوريس باردون حيت فراسها انتيغون خرجت بالليل دونك خرجت مخبعه دونك دارت شي حاجه خايبه دونك هي فراسها راها مشات كان عندها رونديفو مع شي عاشق واحد اخر وخانت الحبيب ديالها اللي هو ايمو داكوغ الوغ كيل هي لو ريجستر دو لانغ دو تاكس شنو هو المستوى اللغوي ديال لو تاكست واش سوتوني ولا كورون ولا فاميليي. Le texte qui est mais le registre courant à familier. Ou elle est ni le réalib, le réalib, l'irréalib, ou le registre familier. Le registre de langue familier. Registre de langue, hein, qui est courant, ou qui est familier, ou le réalib. والغالب الهضره ديال لا نوريس تقريبا كلها فاميليير داكوغ حتى انتيغون من غادي تجي واحد المرحله وتقول لها تهضر معاها حتى تما غادي تكون شويه كتستعمل لو ريجستر دو لانغ فاميليي دونك ريجستر دو لانغ كورون فاميليي باش تعرفوا البلاصه اللي فيها لو ريجستر دو لانغ كورون البلاصه اللي فيها فاميليي هو فاميليي اون جينيرال كيكون خاطئ فاش كنهضروا باللغه العاميه الا بغيتوا تقولوا كتكون كنديروا واحد الاخطاء بحال جو لا كوني لا شونسون ايتترا دونك ريجستر دو لانغ كورون افاميلي كاع حنا نديروا افاميلي كيل سون لي ريجستر ليتيرير دو لا سين فهاد لا سين شنو هما لي ريجستر ليتيرير ها شحال مره قلت لكم ما تخلطوش ما بين ريجستر ليتيرير و ريجستر دو لانغ السؤال اللي سبق ريجستر دو لانغ هذا هو لو ريجستر دو لانغ ها هو ريجستر دو لانغ هو فاميليي كورون سوتوني لو ريجستر ليتيرير هو باتيتيك تراجيك ايتترا دونك هنا شنو هو لو ريجستر ليتيرير اللي عندنا انا غنرد لكم هذا الشيء احمر باش يبان لكم اكثر ولا كحل الوغ لو ريجستر ليتيرير هو لو ريجستر باتيتيك علاش عندنا لو ريجستر باتيتيك علاش انتيغون ا سيفيرمون
a été sévèrement réprimandée et traitée de menteuse. La nourrice ديالها روتات عليها بزاف وعايرتها قالت لها كدابه وموفيز وفانفارون ايتترا وهي ما قدرتش تدافع على راسها حيت ما بغاتش ما تقدرش تعطي السبب الحقيقي ديال الخروج ديالها داكور دونك حنا مين كنشوفو فيها في هذه الوضعيه مسكينه ال سوبي كتحمل وكتعاني ها دونك كنشفقوا عليها دونك عندنا لو روجيستر ليتيرير باتيتيك مثير للشفقه Encore une fois, elle est pathétique. La nourrice, كتظن بلي أنتيغون كتخون الخطيب ديالها. ودونك من أنتيغون تجرأت تخون الخطيب ديالها، تخرج في الليل باش تخون الخطيب ديالها، هاد الشيء كان مأكد عليه، هاد الشيء غير في التفكير ديال لا نوريس. دونك لا نوريس كخوا كأنتيغون ترامب سون فيانسي، كيل ني بلو بور، كيل ا إيشوي دون سون إيدوكاسيون. Et ça la rend triste. Et ça la rend triste. Elle pleure. Donc Antigone, la nourrice, pardon, Antigone, Katroun, l'achèque d'elle, ou le mhboub d'elle, ou le khatib d'elle, ou le aimant, elle m'a prêché naqiya, m'a prêché tahira. Qu'elle a échoué, ou par conséquent, il y a. ما ربتهاش مزيان داكوغ خسرات سي فولي في ما نجحاتش في التربيه ديالها دونك لا نوريس الي تريست حزينه وكتبكي عاود هنا حنا بقات فينا لا نوريس داكوغ بقات فينا وشفقنا من حالها دونك لو روجيستر ليتيرير باتيتيك Antigone annonce sa mort prochaine à sa nourrice. Miket Goula, garde tes larmes, tu en auras peut-être besoin encore, nono. Ket Goula, khili, hafde la dmou dielk, nono. Mais elle, radi, t'htajihom. Donc, hena, raket Goula, l'iranin, radi n'mout. D'accord? Ouf, wahed l'marhala, qbel min gatla, je peux même te jurer que je n'aurai jamais d'autre amoureux. N'qdar même. نقدر حتى ناكد لك نحلف لك باللي ما عمره ما غادي يكون عندي حبيب واحد اخر دونك هنا كتشوفوا شنو هو المعنى ديال حبيب امور راه حبيب دونك هي على من كتهضر كتهضر على الحبيب والخطيب ديالها اللي هو ايما داكوغ دونك نقدر ما ناكد لك باللي ما عمره ما يكون عندي ان اوتر اموغو حبي وحده اخر من غير ايموند وعندنا لي 3 بوين سسبونسيون ثلاثه النقاط ديال الحد معنيتها راها عارفه راسها غتموت لا نوريس وكان كانت ذكيه داكور غادي تفهم غادي دير غادي دير واحد العلاقه تنسج واحد العلاقه في السعف الراس ديالها ما بين هادشي اللي كتقولوا لا نوريس وما بين الاخ ديالها اللي مات وما مدفونش لحقاش لا نوريس عارفه انتيغون هي اللي رباتها عارفاها مزيان عارفاها كي كتفكر دونك خصها تفهم باردون بلي انتيغون ما يمكن لهاش تخلي خوها بلا دفن وتخليه يتعذب حتى بعد الموت تخلي الروح ديالو تبقى هكاك معذبه داكوغ مي لا نوريس ما فهماتش الوغ هنا انتيغون كنشفقوا عليها حنا كنحسوا بها وكنشفقوا عليها داكوغ C'est le registre pathétique. Donc, le registre de langue, déjà, je fais le moustawa l'orawi, gounabli, le registre familier est dominant. Soual l'mouali, ou li houa akher soual, chnou galoulkom, ou la goutlikom, relevé dans la scène, un anachronisme. Gadi tstkharjou min. هاد المشهد واحد لاناكرونيزم داكوغ لاناكرونيزم كنت شرحته في لا سين دو برولوغ شنو هو لاناكرونيزم كيسكو لي زاناكرونيزم و كيسكو لاناكرونيزم لي زاناكرونيزم سو سون دي شوز كو لوتور ا سيتي اي كي نيكزيستي با encore à l'époque de l'œuvre, c'est-à-dire dans l'Antiquité grecque. Hein? Dans l'Antiquité grecque.
على الحقبة ولا الزمان ديال القصة. دونك شنو هما لي ناكرونيزم؟ هما واحد الأشياء، أشياء ما كانوش في هذاك العهد ديال القصة اللي هي لونتيكيتي غريك، وجون أنوي عطاهم لنا في النص، دارهم لنا في النص. دونك هنا كنذكركم باللي أنتيغون في الأصل هي مسرحية كتبها واحد الكاتب إغريقي قديم اللي هو سوفوكل. داكوغ؟ دونك أنتيغون كتبها في العصور اليونانية القديمة. أنوي جا في القرن العشرين وخدا هاد القصة ودخل عليها واحد التغييرات، طورها، داكشي علاش سميناها تراجيدي مودرن. هي في الأصل كانت تراجيدي كلاسيك، تراجيديا كلاسيكية، وحيت جون أنوي طورها ردها ولات تراجيدي مودرن. دونك فهاد ولات تراجيدي مودرن، ولاني خلى الاحداث ديالها كدور في لونتيكيتي غريك في العصور اليونانيه القديمه، وخدا نفس الشخصيات تقريبا، خدا نفس القصه في نفس المكان نفس الزمان اللي كانت فيه، ودخل عليها واحد التغييرات. داكوغ؟ شنو هما هاد التغييرات؟ مثلا هاد التغييرات شنو هما؟ شفنا في لو برولوغ il joue aux cartes، les personnages jouent aux cartes، بافارد تريكوت جو او كارت، لو جو دو كارت، لي كارت، الكارتا ما كانش في هذاك الوقت في لانتيكيتي غريك، كانت مازال ما اخترعوهاش، دونك هذا اناكرونيزم. لي تريكو في هذاك الوقت كانوا مازال ما كاينينش، مازال ما تخترعوش تريكوتي، السفافد والصوفا وداك الشيء ما كانوش، مازال ما كانوش في هذاك الوقت. لي شابو، لي غارد لي دايرين لي شابو ديالهم سوغ لا نوك، ما كانوش في هذاك الوقت. داكوغ؟ في هذاك الوقت كانوا لي غارد كيديروا دي كاسك. لوركستر، الجوق، ما كانش في هذاك الوقت. هذا كاع هادو سو سون دي اناكرونيزم. لو روج ا ليفغ، ما كانش في هذاك الوقت. لو بال اللي هو الحفله الراقصه، ما كانش في هذاك الوقت، ايتسيتيرا. دونك قالوا السؤال المطروح هو غولوفي de la scène numéro 2 un réel anachronisme. Donc هنا في هذه لا سين نيميرو 2 كاين بزاف ديال لي اناكرونيزم، منهم لو روج ا ليفغ، منهم لا غراس، لا غلاس، لا غلاس هنا ماشي لا غلاس اللي كتاكلوها، لا غلاس هنا معناتها لو ميغوار، المرآة. وعندنا كارت بوستال اوسي، حتى لا كارت بوستال كانت مازال ما كايناش في هذاك الوقت. وهنا وصلنا النهاية ديال الأسئلة والأجوبة، ولا الأجوبة ديال الأسئلة ديالنا اللي عطيتهم لكم في لاسين نيميرو 2. دابا غادي نجيو لاسين نيميرو 3 اللي هي لاسين ما بين أنتيغون، إسمان ولا نوريس. قبل ما نبداو نشرحوا هاد لاسين، avant de commencer la lecture et l'explication de la scène numéro 3، ولا بد خصنا نديرو لا سيتوياسيون دو باساج. عقلو في الحصه اللي دازت قلت لكم تحديد وضعيه النص. الوغ لا سيتوياسيون دو باساج كتطرح في الامتحان الجهوي، ها كيقولوا لكم سيتوي لو باساج دون لوفر، ولا سيتوي لو باساج بارابور او زيفينمون بريسيدون. ها شنو كيقولوا لكم؟ كيقولوا لكم سيتوي لو باساج دون لوفر، ولا situer le passage par rapport aux événements précédents. ولا كيقولوا لكم، وهذه اسهل طريقه، répondez à ces questions pour situer le passage. جاوبوا على هذه الاسئله باش ديروا لا سيتواسيون دو باساج. داكوغ؟ دونك هكا كيتطرح لا كونسين، هكا كيعطيوكم لا كونسين باش ديروا لا سيتواسيون دو باساج. مين كيعطيوكم هاد السؤال هكا ريبوندي ا سي كيسيون بور سيتوي لو باساج؟ هنا كتجيكم ساهله لا سيتواسيون.
بصح مين كيقولوا لكم سيتوي لو باساج دون لوفر ولا بارابور اوز ايفينمون بريسيدون، شويه كلي ما كيعرفش يدير لا سيتواسيون دو باساج. الوغ كي كنديروا باش نديروا لا سيتواسيون دو باساج، قلت لكم كنقولوا داكشي اللي وقع قبل تو سامبلومون، ولا بغيتوا تقولوا حتى شنو وقع مور هذاك الباساج ماشي مشكله. دونك لا سيتواسيون دو باساج كتبدا بهاد ليكسبرسيون سيت سين سو سيتو جوست ابري، ولا سو باساج هاد المقطع كيتواجد جوست مور، وتقولوا شنو وقع قبل. دونك حنا لا سيتواسيون ديال لا سين ديالنا هي هادي، سيت سين سو سيتو جوست ابري لا سين انتر انتيغون اي لا نوريس، ou cette dernière qui s'était levée pendant la nuit pour border Antigone, hein, ne l'avait pas trouvée dans son lit. Pardon. Ou cette dernière qui s'était levée pendant la nuit pour border Antigone et ne l'avait pas trouvée dans son lit, l'a réprimandée sévèrement et a tenté de connaître la raison de son escapade. Ismène s'est levé tôt à son tour. Donc, choufo, hna, hna, rani dert chnou kan, qbet. Ou hna, gout chnou ka, après, mor. Choufto, hein? Lé ma britou chnou chnou ka, mor, mais chi mouchkila. Hein? Donc, an a gadi n'ksm likoum had chi, hein, tsoum. Had chi, li ouka, قبل هاد لا سين افون، وهذا الشيء هو اللي وقع مور، سيتادير لي جا مور لا سين ابري. داكور، هادي ابري. دونك باش درت لا سيتواسيون دو باساج ديالي قلت شنو جا قبل منه وشنو جا موراه. كنعاود لكم ما خصكمش ديروا بحال لا كتشوفوا بعض لي سيتواسيون دو باساج كنشوفوا بلي كيديروا سو باساج سو سيتو دون لا بيس دانتيغون ولا انتيغون دو جون انوي ايتترا كي اون تراجيدي مودرن. ما خصكمش ديروا لا سيتواسيون بهذا الطريق. نعاود باش نديروا لا سيتواسيون دو باساج كنقولوا شنو وقع قبل وشنو وقع مور. باش نبغيو بور انترودوير هاد لا سيتواسيون دو باساج باش نبداو نكتبوها ولا نعبروا عليها كنستعملوا هاد ليكسبرسيون سيت سين سو سيتو جوست ابري. دونك دابا غادي نبدا نقرا ونحلل المشهد. الوغ فين كتبدا لا سين؟ هنا. تكست انتر اسمان. واحد الحاجه اللي قلتها لكم قبل مازال دون لا فيديو بريسيدونت ولا في الفيديو السابق، قلت لكم باللي هنا هاد لا بيس ديال انتيغون ما مقسماش اون اكت اي اون سين. نكتبها لكم هنا باش تعقلوا عليها. ها لا بيس دانتيغون ني با ديفيزي n'est pas divisé en acte et en scène. Ma mqsmash l'fosol ou l'mashahid. Ma kay yqoulou nash ma kay yqoulou nash راه الفصل الاول ولا الفصل الثاني. La. Il n'est pas divisé en acte et en scène. D'accord? Donc, bach kan arfo bli la scène l'oula c'est terminé. Hein? Comment est-ce qu'on sait que la scène ou la qu'une scène est terminée? Bech kan arfo bli wahed la scène tsalat. Bech. Hein? Kan arfo ha b la didascalie, hein, qui nous montre, qui indique l'entrée et où, alors et ou la sortie
d'un personnage. Alors, في لا فيديو اللي دازت ولا في لا سين الاولى اللي هي لو برولوغ، باردون، لا سين الثانيه اللي هي انتيغون واسمان، شفنا باللي كون لو برولوغ بارلي في ديك لا ديداسكالي الاولى، الباراغراف الاول ان ايطاليك اللي سميتو ديداسكالي، شفنا باللي قالوا لنا كون لو برولوغ بارلي لي بيرسوناج سون سورتي ان ا ان، شخصيات كلهم خرجوا واحد مور الاخر، لو برولوغ ديسباري اوسي، حتى البرولوغ خرج. شفنا Antigone rentre de l'extérieur sur la pointe des pieds. Dkhlet men barra sur la pointe des pieds. La nourrice surgit. Donc, هذوك الشخصيات كلهم خرجوا. معناتها ما بقاوش في المشهد، ما بقاوش في لا سين. نيميرو 2. Antigone dkhlet. Donc, هي اللي غادي تكون في لا سين. ها؟ La nourrice خرجت. La nourrice زعما بانت. Donc, معناتها بلي المشهد غادي يكون في Antigone ولا nourrice. D'accord? Donc, on a tقسيم en acte et en scène. Bصح comment est-ce qu'on sait qu'une scène est terminée? كنعرفوها بلا ديداسكالي qui indique l'entrée ou la sortie des personnages ou d'un personnage. Alors, نعطيكم مثال هنا من هاد لا سين ولا من هاد المشهد. ها هي عندنا هنا entre اسمين. D'accord? Entre اسمين. شكون كان عندنا في المشهد السابق؟ شكون كان عندنا في لا سين نيميرو 2؟ دابا هذه لا سين نيميرو 3. لا سين نيميرو 2 شكون كان عندنا فيها؟ كان عندنا فيها انتيغون اي لا نوريس. داكور، كانت عندنا انتيغون اي لا نوريس. هنا ما قالولناش انتيغون خرجات ولا لا نوريس خرجات، قالوا لنا entre اسمين، تدخل اسمين. معنيتها شنو؟ معنيتها فهاد لا سين غادي تكون عندنا اسمين انتيغون ولا نوريس. الوغ او كا او اللي بغا يخدم الامتحان على انتيغون وقالوا لكم شنو اللي كيبين لنا بلي راه انتيغون ولا نوريس باقيين في هذا المشهد، هنا هاد اونتر اسمين كتبين لنا بلي الاخرين باقيين هنا ما خرجوش. Ismen, tu es déjà levé? Je viens de ta chambre. Qu'est-ce que je suis déjà fait? Rani jit min bitek. Antigone, oui, je suis déjà levé. Qu'est-ce que Rani faika. Donc, là, quand je vois que l'émirat bjouj faqou bkri. Faqou bkri. Là, on sait que Antigone ne s'est pas fait. D'accord? Walayni, quand on sait que Ismen faqt bkri. داكوغ، واش نعسات ولا ما نعساتش ما محددش هنايا، من بعد غادي يبان لنا في لي سين الاخرين. لا نوريس توت لي دو، الوغ توت لي دو قالت لهم بجوجكم بجوجكم، هنا ريبيتيسيون توت لي دو، الوغ توت لي دو فوز الي الوغ باردون، هنا ماشي عندنا غي ريبيتيسيون، راه هنا عندنا انافور. انافور الفرق ما بين لانافور، لانافور حتى هي ريبيتيسيون، الفرق ما بين لانافور ou la répétition, l'anaphore, c'est la répétition d'un mot ou plusieurs, c'est-à-dire qu'on a ou deux mots ou la bzaf de kelmat au début de deux phrases ou plusieurs. Hna kif katchoufo? Hna kif katchoufo? Andna toutes les deux, alors toutes les deux vous allez devenir folle. D'accord? Donc hna toutes les deux معاودين بجوجهم في الاول ديال هذه الجمله. Toutes les deux, alors toutes les deux vous allez devenir folle. Donc anaphore. Toutes les deux vous allez devenir folle et vous levez avant les servantes. قالت لهم بجوجكم غادي تحماقوا وتبقاو تفيقوا قبل من الخدامات. Vous croyez que c'est bon d'être debout le matin à jeun? قالت لهم واش كتظنوا بلي مزيان انكم تفيقوا في الصباح بلافطور؟ كو سي كونفينابل بور دي برانسيس؟ وبلي شي حاجه لائقه، بلي هذا الشيء لائق على الاميرات؟ لحقاش بالنسبه لا نوريس، لا نوريس امراه بسيطه مسكينه، امراه عاديه على قد عقلها، بالنسبه لها الاميرات ما خصهمش يفوقوا قبل من الخدامات، داكوغ؟ وشي حاجه ماشي لائقه انهم الخدامات يشوفوا الاميرات فايقين قبل منهم. فو نيت سولمون با كوفيرت، ها؟
ما راكوش حتى مغطيين. هنا هذا المعنى ديال مغطيين معنيتها ما راكوش لابسين مزيان. اي سون اون توني ليجير سيتادير اون توني ديال النعاس، لابسين غير البيجامات، راكو عارفين البيجامات ديالهم كي دايرين. Vous allez voir que vous allez encore me prendre mal. قالت لهم غادي تشوفوا بلي غادي تعذبوني مازال. ها مازال غادي تكرفصوني. علاش غتعذبوني وتكرفصوني؟ لحقاش غادي تمرضوا وغادي نبقى حاصله فيكم الا بغيتوا، خصني ولا بد نقابلكم وخصني ولا بد نرد لكم البال. Alors, bien sûr, le registre de langue familier. Alors, هنا la nourrice est scandalisée. La nourrice est choquée. صدمات la nourrice من لقات Antigone واسمان فايقين قبل الخدامات. D'accord ? Elle leur rappelle qu'elles doivent tenir le rang de princesse. كتفكرهم وكتذكرهم باللي خصهم يحترموا le rang ديالهم كأميرات. Alors, Antigone, laisse-nous nourrice. Laisse-nous nourrice. Il ne fait pas froid. Gatla, khallina nourrice. Ma kinch le bert, je t'assure. Gatla, kan wa'edak bli ma kinch le bert. C'est déjà l'été. Rah ssif. Va nous faire du café. Gatla, siri dirina le qahwa. Anachronisme, le café. Le café, encore une fois, nfakkarkom blanachronisme. L'anachronisme, wa. فاش الكاتب كيدخلنا في هاد القصة ولا في هاد المسرحية كيدخلنا شي حوايج ما كانوش في العصر ديال القصة. الكاتب عايش في لو 20 سيكل، القرن العشرين، القصة تكتبات في القرن العشرين، بصح الأحداث ديال القصة فين كدور؟ كدور في لانتيكيتي غريك، في الزمن ديال العصور اليونانية القديمة. داكوغ؟ دونك القصة باقية في العصور اليونانية القديمة، ولكن أنتيغون دخل عليها شي حوايج اللي كاينين في القرن العشرين. داكوغ؟ ها وما كانوش ديك الساعه في القرون في العصور اليونانيه القديمه. هادو هما لي زاناكرونيزم. من بينهم داك لي زاناكرونيزم اللي ذكرناهم قبيله، قلنا لو روج ا ليفغ، لا كارت بوستال، لو ميغوار، ومن بينهم هنا لو كافي. Elle s'est assise soudain fatiguée. هادي une didascalie. Hein, qui nous montre l'attitude du personnage ou là le comportement du personnage. جلست. Hein? Elle est comment? Qu'est-ce qui nous montre que Antigone est fatiguée? هاد la didascalie, soudain fatiguée. Je voudrais bien un peu de café s'il te plaît nounou. Cela me ferait du bien. قالت ما كرهتش ديري لي شويه ديال القهوه عافاك نونو. Cela me ferait du bien. Regardez comment elle est gentille avec sa nourrice, comment elle la respecte. كتحترمها و elle est gentille avec elle. دونك هنا شنو كيبان لنا في هذا لو باساج؟ كيبين لنا بلي الاميرات بجوج راهم مجموعين هنا ياكو، هما باغيين يهضروا، عندهم شي حاجه يهضروا عليها. اسمين ما جات تقلب على انتيغون حتى كان عندها ما تقول ليها، وسورتو في الصباح بكري، ناضت في الصباح بكري تقلب عليها، يعني ترى عندها ما تقول لها، يمكن شي حاجه شاغلاها. داكوغ؟ يا كلكو شوز كي لا ديرونجي، بونس ا كلكو شوز، وجات تشوف اختها بور بارتاجي افيك ال. الو مي است كيل بوف بارلي؟ لا ما يمكن لهمش يهضروا. علاش؟ لحقاش لا نوريس راها هنا لي ديرونج. داكوغ؟ داكشي علاش انتيغون بغات تفك من لا نوريس ديالها وقالت لها عافاك صاوبي لنا شويه، صاوبي لي قهوه باش تمشي وتبقى هي بوحدها مع مع اختها. دونك لي دو برينسيس فول بارلي مي لا بريزونس دو لا نوريس لي امبيش دو بارلي. انتيغون لوي ا دوموندي بوليمون دالي شيرشي دو كافي بور كيل ريست سول. دونك انتيغون طلبت منها باداب باش تمشي تصاوب لها القهوه باش يبقاو بجوجهم. La nourrice, ma colombe, c'est une métaphore, l'hmama diali, métaphore. La nourrice katqaran Antigone b'hmama ou chiya hmama, la, muqarana bidoun adat tchbih, métaphore. La tête lui tourne d'être sans rien, et je suis là comme une idiote au lieu de lui donner quelque chose de chaud. Donc, rasa d'air, hitma fatrash d'être sans rien, c'est-à-dire hitma wakla walu.
Et je suis là comme une idiote au lieu de lui donner quelque chose de chaud. Elle sort vite. Aïe, had la didascalie aoud, katbilna bli la nourrice est sortie. Ma'nita, la scène suivante, fil mashhad el moqbil, shkoun ghadi ykon ndna? Ghadi ykon ndna ghi Antigone ou Ismen. D'accord? Voilà, notre scène ou notre analyse de la scène 3 est terminée. Donc, je vous donne rendez-vous dans une vidéo, dans une nouvelle vidéo qui sera sur la scène numéro 4. L'analyse de la scène numéro 4, les raditkoun, Antigone, mais bien Antigone ou Ismen. Alors, bach choufou les vidéos d'y aller ou yousslou comme les vidéos fin manhton, d'accord? Je vous demande de vous abonner, t'abonna ou avako. Et likez, diro like, donc j'aime, d'accord? L'achkash hal marra min kandukhlo diro les recherches sur YouTube, katbriou diro la recherche, ma katlash la vidéo, d'accord? Donc, mil l'ahsan, bach yitl'ou likoum les vidéos d'yali, hawlou t'abonnaou, nas li braou yitb'ou m'aïa charh, li l'akhir. Voilà, donc, à la vidéo prochaine.